ভিডিও করে গরু আসছে রে বনে স্যার তাই তো اہن حظ ہاں آب کتہ ڈسچارج ہائی گیٹ چھوا بچومت چلو بند کر فیاض احمد یہ جہرا صاحب تیس آن لائن ونکس کنتر شی زاس اردہ مجھے یہ ونکس کنڈیشن یہ آب کنڈیشن تیز آب ہائی فلو آب ٹیک ڈسٹرائے گی سری کریٹ یہ واٹر فال کنڈیشن ونکس یم سائڈ ہسا گیٹ یہ گیٹ آمت بند کر یم کن زن آف ٹیکس تہ ڈیمیج لگ بھگ گومت